سلام زخبركم زخبركن تخاتلتي AMN كما يكنيكم كل جزء أبتفر على كورنا عتب متقارن نمسكم تحس حيزنا لهم نمسينا لنا كم غزلتنا نيتي أبتفر على إيوانات بستفر على كورنا عت أجاش حيزنا لكم نمس أب تاريخاوي محبراوي فقراوي تحسات لمون أب محبراوي زخانة تحسته زنتف قاشينا حيزنا لكم مسينا زلنا قاشنا منيو انتي نتفتات زكاديو بدحرزا مساجر حيزنا لكم كنملا سينام ኤርትራን ሚዲያ ኔትወርክ ከመቀጸልታ ናይቲ ብትምርታዊ ሓበሬታዊ ኣዛናይን ኣሳታፍን ዝኾነ መደባቱ ንተኸታተልቱ ከዓግብ ዘካይዶ ጻዕሪ ንሆ ሕጅውን መዓልታዊ ዜና ኣብ ፌስቡክ ይቀርባሎ እዚ ሰፊሕ ሸፈነት ዋሂብዎ ዘሎ ዜና ኣብ ሃገርና ጎረባብትና ከምውን መላእ ዓለም ዝካይድ ፖለቲካዊ ቁጠባዊ ከምውን ማሕበራዊ ጉዳያት ዘጠቃለለ ይኸውን ዜና ውሽጥን ወፃን ኣብ ናይ ፌስቡክ ገጽ ኤርትራን ሚዲያ ኔትወርክ ላይክ ምግባር ክትከታተሉ خبرنا عدل تملسناكم على زخبركم تخاتلتي AMN بغتا نابغاشانا قد مسغارنا قله كاب نعوز قال استحستو كم مأتوي نابخاتكم كبليه بصماق صلحيزيه زلخو سهراويت قتليا سرحات جمر اندسترياوي ثوره ابشحن 950 دحر مقلقالو حنبابه زمناويت عالمنا بجبري ترايو كومصيتو دما اندسترياو معباله مسفحفاح زمناو حرشا بزح حزبن مسفحفاح كتماتات كفتر كيلو ازي صبوق بسرات منابر حزب عالم زقيره كنسو بسنك شلالتنت رأس مالاو قطاو ربحان ناتو الوتاو صعبين اختيلو يركب حدا خاو ود سبا طاقما اكبابيو صقان مبقلاوان اغرابن بزوردو زلو حدغا برسات اغرابن بتوسخي حاتلان غحفن رسحاتن اندسترين فابريكاتاتن زبون بغسيو حدا غنيا بكلت طره نغرات بناي تفاسس رسحات مالت فانيوترا درغن فساسن مرزام كيميكالات اب تحت بايتاو زركب ماي بمفساس زوردو زلو صعبين رديوم اذا خمزيلن كلو فنو برستن عنوتن چاكاتات عالمنا يغصلالو بتوسخي مقيار ميزان كليما مفراس عبيت اخاوح برد بكلا ايرن عمت مسا موسخ علما وعي بحده ديجري سنتيغريدن كالن كندن اشغالن نايزمو الكوين اللهم أبكرنا أفريقيا تركب إيرترا مسهلة سهرة تباهيلن زمدبا حنت خافتن قداي دركن حوس مدربدا اتتقع بمهلاوة صعبين نايزي أبلع على خجلة صنحن تنكن مغنياتن تسألاوي تخون نحجي قاشانا قويتوهم هايلن بار بزي مياوي دحربايتا مسكيلاتات حرشان حالفت كبابيا وصقاتاتن إنها ترخبه نزحنت أكبابي بتوبقسون بولنتون إنها تقالس زركب سبيو نسو أبترا درجة بنابره هوتو إنها مرحة ناتي تينك جلوبالي ليف لوكالي أبتحت زبل مرحة محبركم أبتفر على صفحين زركوب حلفتي نوايوي صقا زوننو والكسبات انتقالات منقسن فدرشنا سبورتن إنها قواساقوسة كابزوخانة وغن متابعك هيتصبه نزي عبيد صقا وفرن زحاتت بزي زوخانة موسان صامان أبعيو ورتق تتصميدو زركب زيقايم زحجة قريبنا لكم زلنا قاشانا قويتوم هايلة زحالف 10 عامتات لعلى 8 شح زتفل عليه فلس أقراب مستوقسو الصعبو بحبر بمخان زتخلن زتكلن مرالو زي سنقاق ناي مقبار دليتو إن حدا رزخلع أبو قربيو نسو أو عامتك لتشحن شوعاتن مسراتي نقدر تسأناتو مهارو زوام أكل أو عامتك لتشحن تشعاتن دما مسراتي جرين كلاب كلا درجة بيت مرتوار سايكا على سوا قومون مسمح حبره قوماتن محداراتن من سرحرشان كفلا أكبابن زي من قستوان محبراتن بولكو إنها تراخبه دحنت أكبابي وحسن مقبار زتقالسن أب كل تشحن عسرت وحدن عم تمرت نشلمات عود أفريقاوي مالت أفريقيا برايس فور ليدرشيب فور ذا سستينبل إند أوف هانجر حسي كوينو زيتو هذا درن كساب حجي سعرتاتو زغصل زلايم زخبركم تخاتلتي AMN قويتوم هايله كساب زحالف اوانات اهادو اكابل معاتن مالت Department of Environment and Work program initiate كوينو اب Institute Technology Ertra ابسراح زركب زنبريم نسو كابزلو زنباله نبوزحات بمقسوغاس مس مشاركتو بمخان ابركتو كانت غبره اب اكاديمياو درجه مالت اكاديميكال ستاتس كسغوم عدل يرخبن بزز فطرلو
بزي زنطفلو زلو معبالة أبا كبابي وسنة فلتات مالت environmental science كمهار دليتن زنبالن كوانتا هالو بزلو فاينانس أو سقم نتزدليو كنبرو عدلا يرخبن يخون نبر حجون كي تحلله بمهرو عدل كفتر على زغلا يونيفرسيتات ينادلو قويتهم هايله نزوخنه مالت environmental and human influence قتيمون إدو كهبن نتزدلي عود خبص حقم زغل بزي مترتارو زغلس قويتهم أبز قربا جزية بس مشاركته بمخان محبر السهراويت كتاليا بزبل سيامة التمسرت مقامة أبصعري زركب زول زي كايم إذا كمسرت هذا قرار بلزول محبر سهراوي كتاليا نتي كاب نوح بول كوز قبرز نبرة صعري تكلاو بمقبر أبتن مقدال global warming أبز قبر صعرن كالسن جامو خبركت دقفنا كله أبز عوتزي مالت قداي تقداسنت بمرأي نزنا تفتكالو يخون بول كسب دقف يصبرلو سلزي قويتهم حساب لبو سميرو محبر سراويت كاتاليا تمسريتا نبكالان مقدال على موعن تنكتات مقداد كسلا أوزن نفواس مايكوعتاتن زالاتاتن كدرتاتن مزقاللو تسمبيرا الجامعة خطبركت ناي كلاتنا هانكوتان دليتنيم إذا حجة قريبنا لكم زلنا قويتهم هايلة قال كابز وصدو نيابر كتو مسكرنت كابز السعب كتسيلو بدحرتا مستقر كتسيلو قربيهم ኤርትራን ሜዲያ ኔትወርክ ከም መቐፀልታ ናይቲ ብትምህርታዊ ሓበሬታዊ ኣዛናይን ኣሳታፍን ዝኾነ መደባቱ ንተኸታተልቱ ከዓግብ ዘካይዶ ፃዕሪ ንሆ ሕጂ እውን መዓልታዊ ዜና ኣብ ፌስቡክ የቕርብ ኣሎ እዚ ሰፊሕ ሸፈነት ዋሂብዎ ዘሎ ዜና ኣብ ሃገርና ጎረባብትና ከምኡውን መላእ ዓለም ዝካየድ ፖለቲካዊ ቁጠባዊ ከምኡውን ማሕበራዊ ጉዳያት ዘጠቓለለ ይኸውን ዜና ውሽጡን ወፃን ኣብ ናይ ፌስቡክ ገጽ ኤርትራን ሜዲያ ኔትወርክ ላይክ ምግባር ክትከታተሉ ክብርና ዕድል تمرسناكم علىنا تخطاتلتي AMN حجون قيتهم هايله نايلومو غاشانا مالكتي كابزو وسدو نيابر كتو مسكرنت از الصعب يمثل اب كل تشحن حموش تشح نبارز ركبو من محدار كاب صصرات نا 10 تشح حصاناتن عبيتن زغلغل ميدا سبورت كعس اغري كعس مربب كعس سكعت كعس اي تصاوتي زغلغللو كفلي زتقلله بحصور استخلله تغير مسرحو تبغسو وسيدو بزي كازي كلتشحن تشعتن كساب كلتشحن عسرتن لعلى 50 شح استفرالي فلس قرب نمتكال نام محدار كاب صصرات حسب اقريبو بدحرزي نزي مدب نمعدابن كلت عامت زوسده كخون كله كموسيتو دما اب هايمانوتاو تكالات اب غوناتات عد سغدو فيلاجون اب محبركم عتارو او وشت منبر قصري دميركا باش حز قصر جاكاراندان غرافيليان قيح كلامتوسن تتغيلو اتسرح دما كساب كل تشحن 10 واحد نمقصالو مدب تتحيزلو اب سرح كم زنبره زذكريوم ابزي استساتفو مالد حزبي محبركم عتارون تمهارون سراويتن حزبي بيت مخان عد سوغدن فيلاجون بيت مرت سنكينه اسمرا حزبي ممحدار كاب باراديزو مينستر حرشا چنفر زو ماكل كاب حمل مالو مرقات تمهارو ابلات كفل اكابي اسمرا حلفي عزازي امداد عتارو ابلات بايتو زو ماكل يركبوم ورقه مسكر دما مسو يركب بزي كازي كلتشحن 11 بمخنيات كونتيننتال شامبيون افريكا نمبل شوعي غزيو ابسمرا ابتا انغدلو لعل 300 سبورتنياتاتن دغفتومن هاغراو فدريشن قد مشكله ايرترا بريزيدنت كونفدريشن افريكان سايكلين مالت كاك مستر واجه زامن غازيطنياتات ادالوت مدب سبورتن زركوبوم كاب دغزمصو اغاش تساتفو متكال اغراب اماكراي درجه بيت تمرت سنبل ناي متكال مدب ودابه تخايدو باماي زقصر فلس دما تتخيلو نشامبيون افريكا خلتشحن 11 ناتنايل برهانن كلت خالوت مسو شامبيون كوينم زوصو ኤርትራውያንን ተቃዳደምቲ ድማ እቲ ዝተተኽለ ገረብ ብስሞም ከም ዝተወፈየ ዝፍለጥ እዩ ናይዙውን ምስክርነት ወረቐት ምስ ናይ ሕጂ ጋሻና ጎይቶም ሃይለ ይርከብ ብዘካዚ ጎይቶም ሃይለ ኣብ 2007 መስራቲ ንግደት ህፃናት ተማሃሮ ንምትካል ኣግራብን ምሕዝነት ማለት ግሪን ክላብ ኣብ 36 ኣብያተ ትምህርቲ መባእታ ማእከላይ ካልኣይ ደረጃን ልዕሊ 55,000 ፈልሲ ገረብ ተተኺሉ ኣብ 2008 መስራትን ሓላፍን ክለብ ኣካባቢ ኣብ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ዋርሳይ ካኣሎ ሳዋ ጎይቶም ሃይለ
ኣብ 1997 ኣብ ኑዞባ ሰረጀቓ ን15 ምሕዳራት ከባብን 28 ዓድታት ንልዕሊ 40,000 ነባር ህዝቢ ዘገልግል ሜዳ ስፖርት ንፈለማ ኣብ ታሪክ ናይቲ ንኡዞባ ኩዕሶ እግሪ ኩዕሶ ሰኪዔት ኩዕሶ ኢድ ናይ ጂምናስቲክን ፒላርን ብርክት ዝበለ ኩዓሳሱን መደባት ሓምላይን ኣብ ንኡዞባ ገይሩን ምስክር ወረቐት ድማ ሙሱ ይርከብ ኣብ 2002 ክሳብ 2003 ጎይቶም ሃይለ ኣብ ማእከላይ ደረጃ እምባ ጠቐራ ሓዝሓዝ ንተምሃሮን ንነበርቲ ተኸባብን ዝርከቡ መንእሰያት ዘገልግል ሜዳ ስፖርት ኩዕሶ እግሪ ኩዕሶ መርበብን ኩዕሶ ሰኪዔትን ሰሪሑ ኣብ ኣገልግሎት ድማ ይርከብ ናይዚ እውን ምስክር ወረቐት ተዋሂቦ ሙሱ ይርከብ ብተወሳኺ ተምሃሮ ብምውዳብ ኣብ ውሽጢ ቀፅሪ ዝተኻየደ መደባት ሓምላይ እውን ኣለዎም ጎይቶም ሃይለ ኣብ 2000 ክሳብ 2001 እውን ኣብ ንዞባ ጋላ ነፍሒ ቤት ትምህርቲ ማእከላይ ደረጃ ዓዲ ጓዕዳት ሜዳ ስፖርት ማለት ኩዕሶ እግሪ ኩዕሶ ሰኪዔት ተሰሪሑ ኣብ ኣገልግሎት ዝርከብን ምስክር ወረቐት ድማ ዝወሰደሉን እዩ ዝኸበርኩምን ዝኸበርክንን ተኸታተልቲ ኤኤምኤን ስራሓትን ንጥፈታትን ናይ ሕጂ ጋሻና ጎይቶም ሃይለ ኣዝዩ ብዙሕ እዩ ሕጂ እውን ይቕፅል ኣብ 2003 2004 50 ጋንታታት ኩዕሶ እግሪ ከምኡውን ሽግለታን ብደረጃው ዞባ ማእከል ማለት ሃማማተ ምስ ኣብ መንበር ማእከላይ ቤት ጽሕፈት ሃማማተ 50 ጋንታታትን ኩዕሶ እግርን ከምኡውን ሽግለታን ብደረጃው ዞባ ማእከል ሃማማተ ንምቋም ብዙሕ ንጥፈታት ኣካይዱ ምስክር ወረቐት ድማ ናይዚ እውን ወሲዱ እዩ ኣብ 2004 ህፃናት ስፖርት 6 ዞባታት መሪሑ ኣብ ቀዳማይ ፌስቲቫል መንእሰያት ሃማማተ ሳዋ ነተን ጋንታታት ኣብቲ ብሃገር ደረጃ ዝተኻየደ ንጥፈታት ስፖርት ኣወሃሂዱን ናይዚ እውን ምስክር ወረቐት ወሲዱን እዩ ናይ ሕጂ ጋሻና ጎይቶም ሃይለ ኣብ 2001 ኣብ ማእከላይ ደረጃ ኣጋዝያን ማለት ባሕቲ መስከረም ነቲ ካብ ኣገልግሎት ወፃኢ ኮይኑ ዓንዩ ዝነበረ ሜዳ ኩዕሶ ሰኪዔት ኩዕሶ መርበብን ብምሕዳስ ብምግባር ብደረጃ ዞባ ማእከል ዝርከባ ማእከላይ ደረጃ ካልኣይ ደረጃ ተምሃሮ ዓበይቲ ዕድመታት እናተገብረ ዓብይ ወኒ ሞራልን ዘተባብዕ ግጥማትን ውድድራትን ብምክያድ ኣቓልቦን መንፈስን ናይ ኣማኢትን ኣሻሓትን ተምሃሮ ከም ዘበራበረውን ጎይቶም ሃይለ ስኑት ታሪክ ዘለዎ እዩ 2007 ኣብ ቪላጅ ትርከብ ማእከላይ ደረጃ ቤት ትምህርቲ ሓድነት ንኣስታት 200 ተምሃሮ ብዘይካ ቀለማዊ ትምህርቲ ኣካላዊ ምንቅስቓስ ዘካይድሉ ሜዳ ስፖርት ኩዕሶ እግሪ ስለ ዘይነበሮም ንላዕለዋይ ሓላፊ ስነኪነት ብምዝራብ ነቲ ቃዲሩ ኣገልግሎት ዘይህብ ዝነበረ ተረፍ መሬት ስነኪነት ነዞም ሜዳ ስፖርት ተሓሪሞም ኣካላዊ ምንቅስቓስ ሲኢኖም ዝነበሩ ተምሃሮ ንኸባቢኦም ተሓጒሶም ንኽነብርዎ ሩፍታ ንምፍጣር ኩሉ ዝከኣል ፃዕሪ ብምክያድን ነቲ ነዊሕ እዋን ተረሲዑ ዝነበረ ሜዳ ስፖርት ኩዕሶ ሰኪዔት ብውልቁ ብዘይ ዝኾነ ክፍሊትን ፃማን ከም ዝሕደስ ብምግባር ብደረጃ ንኡዞባ ውድድራት ስፖርት ኣብያት ትምህርቲ ንኽካየደሉ በቂዑ ናይዚ ምስክር ወረቐት እውን ምስ ጋሻና ኣለዎም ኣብ 2013 እውን ኣብ ላዕለዎት ትካላት ትምህርቲ ማለት AIT ኮሌጅ ማይ ነፍሒ ካብ ጠቕላላ ዓቕሚ ሰብ ተምሃሮ 6,054 ዝተሳተፍዎ ማእቶታዊ ንጥፈት ቤት ጽሕፈት ኣሃዱ ኣከባብን ልምዓትን ብምቋም ኣብ 332 ሄክታር ዝስፍሓቱ መሬት ብ118 ኣለይቲ ብምውፋር ብዘይ ዝኾነ ንዋይ ጸጋ ን3 ወርሒ መሪሑ ኣብ መፈጸምቱ ኣብጽሕዎ ናይዚ ምስክር ወረቐት እውን ወሲዱ እዩ ናይ ሕጂ ጋሻና ጎይቶም ሃይለ ብዘይካዚ ኣብ 2013 ጎይቶም ሃይለ ሚኒስተር ሕርሻ ኣቶ ኣረፋይ ነበርሀ ኣብ ማሕዳር ዞባ ማእከል ዝነበረብቲ እዋንቲ ኣቶ ካሕሳይ ገብረ ህይወትን ዝርከቦም ሰበስልጣን መንግስትን ሓለፍቲ ፌደሬሽናትን ዳይሬክተር ምምሕዳርን ፋይናንስን ኮሚሽን ስፖርት ኤርትራን ፕረዚደንት ሃገራዊ ፌደሬሽን ቅድድም ብሽክለታን ኤርትራን ዕዱማት ኣጋይሽን ዝተሳተፎ ናይቲ እዋንቲ ኣብ ውሽጢ ቀጥሪ ኤክስፖ ምትካል ፈልሲ ገረብ ተኻይዱ ናይዚ እውን ምስክር ወረቐት ወሲዱ 2014 ብዕለት 21 2014 5384 ዓቕሚ ሰብ ተምሃሮ ብርክት ዝበሉ ብሃውስ ፋዘራት ማለት AIT 4 መሃንድሳት ሕርሻ ኺላታት ምግራብ ዘሳተፈ ቤት ጽሕፈት ኣሃዱ ኣከባቢ መሪሑ ኣብ ውሽጢ 2 መዓልቲ 100 ሄክታር ቅናታዊ ዛላን ተሰሪሑ ኣብ መፈጸምቱ በፂሑ ናይዚ እውን ጋሻና ምስክር ወረቐት ተዋሂቦስ ሙሱ ይርከብ
2013 ሕጂውን ምስ ሚኒስትር ጥዕና ዞባ ማእከልን ምስ ጨንፈር ሚኒስትር ጥዕና ንዞባ ገላነፍሕን ኣብ ዓመት 2013 ኣብ ኢአይቲ ዘሎ ጠንቂ ፅሬትን ዘጋድዱ ፀገማትን ድሕሪ ምግምጋም ንምፍትሑ ኣብ 2014 ን400 ሰራሕተኛታትን ኣለይቶምን ወርክሾፕ ንምሃብ ኣብ ፊት ቤት ጽሕፈት ኣካዳሚያዊ ጉዳያት ዘሎ ቀላጥ ኣከባቢ ብሓምላይ ንምስላምን ምምዕራግን መደብ ኣውፅኡ ናይዚ እውን ወረቐት ምስክር ወሲድሉ ኣሎ 2007 ማእከላይ ቤት ጽሕፈት ሚኒስትር ሕርሻ ኣስመራ ኣብ ሃገር ኣበርክቶን ዝገበሩ ውልቀ ሰባትን ትካላትን ሸሊሙ ኣብቲ እዋን ንግደት ተማሃሮ ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከል ንምትካል ኣግራብን ምሕዝነትን ወኪላ ዝተወዳደረት ብሉፅ ስራሕ ዘበርከተት ተባሂሉ ብሚኒስተር ደረጃ ተሸሊማ ካብቲ ዘበርከተቶ ዝተወስደ ስእሊ ድማ ናይ ኣበርክታ ዓብይ መዘከር ተባሂሉ ነቶም ዝተወዳደሩ ኣብ ተዳልወሎም ወረቐት ምስክር ናይ ዝበለጸ ብሉፅ ህያብ ተባሂሉ ኣብቲ ወረቐት ምስክር ከም ኣርማ ሰፊሩ ይርከብ ናይዚ እውን ወረቐት ምስክር ኣለዎም 2011 ኣፍሪካ ፕራይዝ ፎር ሊደርሺፕ ፎር ሳስቴይነብል ኢንድስ ኦፍ ሃንገር ዝተባሃለ ኣበርክቶ ንዝገበሩ ኣወዳዲሩ ዝሽልም ትካል እዩ ንሱ ናይ ሕጂ ጋሻና ንዝተጠቕሰ ውድድር ንክሳተፍ ብመንገዲ ወከልቲ ዓለማዊ ውድብ ማለት ፋኦ ኣብ ኤርትራ ንኽወዳደር ዕድል ድሕሪ ምርካቡ ነዚ ሕፁይ ንምምራፅ ኣብ ተኻየደ ውድድር ብውልቁ ነቲ መለክዒ ይበቅዕ ተባሂሉ ኣብቲ ውድድር ንክሳተፍ በቂዑ ናይዚ እውን ምስክር ወረቐት ወሲድሉን ምስኡ ይርከብን እዚ ኣብ ላዕሊ ክግለጽ ፀንሐ ዝኸበርኩምን ዝኸበርክንን ተኸታተልቲ ኤኤምኤን ኣበርክቶ ናይ ዝገበሩ ትካላትን ውልቀ ሰባትን ስም ዝርዝር እዚ ካብቲ ብዙሕ ውሑድ እዩ ዝኸበርኩምን ዝኸበርክንን ተኸታተልቲ ኤኤምኤን ናይ ሎሚ ጋሻና እምበር ነዚ ክትከታተሉ ፀናሕኩም ኣዝዩ ሰፊሕ ንጥፈት ዘካየደ ብሃገር ደረጃ ዝፍለጡ ስራሓት ድማ ዘበርከተን ጎይቶም ሃይለዩ ንሎሚ ቀሪብናልኩም ዘለና ካብቲ ብዙሕ ስራሓቱ ጾሚቆ ዘቕረብኩልኩም እዩ ንዑ ኮይነኹ ሓደ ብሓደ ክገልጾውን ተዘካሪ መታን ክኾን ብጽሑፍ ኣስፊረ ናባኻትኩም ኣቢለ ኣለኹ ምስ ጋሻና ግን ሓደ ብሓደ ዝተረፈ ዕላላዋትን ናባኹም ከብለዩ ብመጀመርያ ጋሻና እንኳዕ ደሓ መጽኻ ብስም ኩሎም ተኸታተልቲ ኤኤምኤን ድማ ኣዝና ነመስግነካ ብስራሓትካ ያን ተኸታተልቲ ኣላልዮም ዘለኹ ግን በትሰፍሐ ጉዕዞ ታሪክ ህይወትካ ክትላለዮም መን እዩ ጎይቶም ሃይለ هراي يوناس أبراهام غرالفا نزي عدلات قاطمتات نزي سرحة أب نعطي عدمة هوتي ما يتابزنا هو زلخو عدمة كابتي سرح من الجمهور كل قاب ساعة زي زلو هوتي بعقمي مالتي كم سب زجوركو كم أقداسي وإلكا مستمسايز عاي حبرتسبن مسكالوت افتفال خرنعات عالم زلو إرترايان حفشو حبرتسب عالم مالتي نزل سراح زن قالت ما كم أقداسي يلكا حسيبكا نعاي أبزم قدامك يعني يمسجن بشمتا سخات الدلوا زلها مدب مالتي جانا قويتهم هاي لبها قويتهم هاي لتخلبها عشان جاءتني تسبعا توليد مالتيو كاب ولادي أتو هايلة تخلى كاب ديكا وزير خبرات تخلى توليد زيتي تام تاشمي دحر بايتايو بدحريو تمرتي كاب مباتك ساب 10 تخل تخفل زولو ساب 8 شعاتن شن شعاتن 8 شعاتن بكواتر فرنجي تمرت ودي مالتيو قدم سقطوس هو حجي بخمزي سقاب كم جيل أخذ خيط أنيها بدهريو ناي كولج محلف نتبي 2.4 رخيباني عرفت جزيتي مالتي جن أقعد عم تعدل أي رخوكون ويا سمان شاءت أنت ساعة بدهريو نتي ناي 9 حدا كا تناي ناس إنها تكون تاتمس عم قرب سنة برا تعدلات بزحية تقام كله حليفو بدهريو جن أبزي أب ناي ممرنا أو أب ناي سلط أنا ممر المخانكا وتقاتيره كابتن سان حدن نزا حلفو 3 عامات ابزي كاب إرترا خيوصاخو مالتي حبرتسبي بتي عقمي بفلطت بقلماو تمرتي بغبراوي مسرحات نعاي كيبولكو مالتي نعاي ناتي غداي خي قدسني ناتي غداي ونزيفه ابتي حبرتسبي تقمولي زبولكو حبرتسب سي خوني زبولكو نغرات
ንነፍሰይ ረሲዐ ንዝሓለፉ 30 ዓመታት ማለት እዩ በርጋ ኣብ ከምኡ ኣሕሊፈዮ እዚኣ ጥቅም ገዛላትኒ ክስራሕ ይበልኩ ግራት ዘይሃለወኒ ዘይዘራኺ ይበልኩ ካልእ ንደቀይ ስድራ ቤተይ ይኸውን እዚ ከይበልኩ ኩሉ ንውልቀይ ረሲዐ ዝኹሉ ስራሓት ከዓ ተወፊየሉ ግን ብዕሉ ኩሉ ዝሐጉሰኒ ግን ስራሕ እንተ ዝፈሽል ነይሩ ግን ዓብይ ክሳራ እዩ ነይሩ ግን ሕብረተሰብ መጀመርታ ኣቅርቢት ክመጽእ ይኽእል ኣሎ ሕብረተሰብ ዝተዓወተ ኢኻ ስኻ ሽዑ ነብስኻ ተዓወት ማለት እዩ ንሕብረተሰብ ቀዲምካዮ እንትርኣ ትኸይድ ኮይንካ ግን መንነትካ ይትፈልጥን ኢኻ ንሕብረተሰብካ ኣብ ቅድሚ ሰሪዕኻ ሕብረተሰብካ ምስ ኣገልገልካ ሽዑ እንትናትካ ሕቶታት እንተቕረብካ ግቡእ መስለና ስለዚ ሕብረተሰብ ኣብ ድሕሪት ገዲፍካ ንስኻ ብሉፅ ክትከውን ምፍታን ሕብረተሰብ ረሲዕካ ንስኻ ዝሓሽካ ሰብ ክትከውን ምፍታን ግን ብሕልና እውን ብዙሕ ቅቡል ኣይኮን ወይ ከዓ ፍትወት ነፍሲ ሰልፊሽነስ ዝበሃል ዓለምና ሕጂ ኣብቲ ናይ ኣኮም ወዲቓ ስለዘላ እዚ ንሪኦ ዘለና ዓለም ሕጂ ተበላሽዩ ንሪኦ ኣለና ማለት እዩ ሰባት ኣብ ውልቃዊ ህይወቶም ንዓይ ጣዕመኒ ኣብ ዝብል ስለተመርኮሱ ዓለምና ናብ ሕንፍሽፍሽ ክትኸይድ ኣላ ስለዚ ሰብ ነቲ ትሕቲኡ ዘሎ እንተኽበረ እቲ ትሕቲኡ ዘሎ ከዓኒ እቲ ነቲ ልዕሊኡ ዘሎ እንተኽበረ ተኸባቢርካ ከዓኒ በስከላስከላኻ ትድይብ ማለት እዩ ኣይኮነን ግን ትምህርትኻ ቋሪፅካ ንሕብረተሰብ በትን ኣጠፋፊእኻ መናዚዕኻ ድሓር በዚ ሰልዲ ኣኪብካ ሃብቲምካ ብድሕሪ ሕብረተሰብ እንታዋይ እናበልካ ናዕናዕካ ትኸይድ ኮይንካ እዚ ኣብ ደረጃ ሰቡ ዘፀብፅበካ ኣይኮነን ስለዚ ሰብ ክትከውን ትረኣ ኮይንካ ቀዳምነት ሕብረተሰብ ኣብ ቅድሚ ሰሪዕካ ክስራሕ ኣለዎ ኢለ ስለዝኣመንኩ እዚ ስራሕ እዚ ከዓ ክዕወት ክኢሉ ሕጂ ሰባት ገሊኦም ከም ዕሽነት ይቆፅርዎ ነይሮም ገሊኦም ከም መሕለፊ ግዜ ስኢኒ ይብሉኒ ነይሮም ገሊኦም ሲለ ዓላማ ዘይብለይ ሲለ ሃለው ዝብ ዘለኹ መስሎም ነይሩ ግን ወዳቱ ግን እዚ ነገር እዚ ሕጂ ናብ ምንታይ ደረጃ በፂሓ ኣላ ዓለም ኣብ ባዲማ ብናይ ዋዕይ ዓለማዊ ዋዕሲ ብሓደ ዲግሪ ሴንቲግሬድ ወላ ካልኣይ 2 ዲግሪ ሴንቲግሬድ ከማ ወሲኹ ይበሃል ሕጂ ብሰዓት እዚ ደረጃ እዚ ሕጂ ኩሉ ሰብ ውልቃውነቱ ኣጥፊኡ ሞ ንሕብረተሰብ ዝጠቅም ነገር እንተዝገብር ነይሩ ግን ወይ ብውልቃውነት እንተዘየጥቅዕ ነይሩ እዛ ዓለምናስ ናብ ከም ደረጃ ኣይንበፅሐትን ዝብል ርእይቶ ኣለኒ ስለዚ እዚ ካብቲ ውሕድ ተኣሽሙ ናቲ ኣነ ዝረአየኒ ወይ ከዓ ናቲ ኣመለኻኽታ እዩ ሕጂ ንኻልኦት ሰባት ክውክል ከይክእል ይኽእል ይኸውን ሰባት ሕጂ ከምኡ ምግባር ዕሽነት ክሓስብዎ ይኽእሉ ይኾኑ ንዓይ ግን ዕሽነት ኣይኮነን ምክንያቱ ኣነ ፅቡቅ ዝደሊ ትረኣ ኮይነ ካልኦት ካብ ፅቡቅ ከም ዝደልዩ ንዝሓስብ ጥራይ እያ እምበር ኣነ ፅቡቅ ኮይነ ካልኦት ከዓ ከፊኦም ሕማቅ ኮይኖም ክሪኦም ሓጎስ ብኡ ክፈጥረለይ ዝሓስብ ዝኾይነ ግን ናይ ጥዑይ ኣእምሮ ሓሳቡ ክበሃል ኣይክእልን ስለዚ እዚ በዚ ከምዚ ዓይነት ራእይ ኣበጊሰ ንዝሓለፉ 30 ዓመታት ከዓ ንዓይ እዚ ክኾነኒ እዩ እዚ ጠቕመኒ ከይበልኩ በዚ ተጓዒዘ ንዓኻ ይሕጉሰኒ እዩ ይኮርዐሉ ከዓ ዝሓለፍኩ ህይወት እምበር ብዙሕ ዘጉየኒ ወይ ከዓ ስለምንታይ ድሕሪት ተሪፈ ኣነ ወይ ስለምንታይ ኣይተመሃርኩን ስለምንታይ ዕድላት ኣይረኸብኩን ካልኦት ገንዘብ ገይሮም ስለምንታይ ገንዘብ ኣይገበርኩን ካልኦት ካብዚ ቦታ እዚ ኣርሒቆም ከይዶም ህይወቶም ከዕርዩ ኣነ ስለምንታይ ከምኡ ይኮንኩን ኣይ ኢለስ ብዙሕ ቅር ኣይብለንን ሕጉስ ኢኻ በቲ ዝሕለፍኮ ስለዚ እዚ ናተይ ኣመለኻኽታን ድሕሪ ባይታ እየኒ ግን ምናልባት ምስኡ ዝተተሓሓዙ ግን ሕጂ ናብቲ ቀንዲ ርእስና ክንኣቱ ትረኣ ኮይና እቶም ኩሎም ተዘርዘሩ ሕጂ ዮናስ ፅቡቅ ጌርካ ዝገለፅካዮም ኩሎም ሓሳባሲ ኩላትና ክንነብረሎም ዝግባአና እዮም ንምንታይ ትልካኒ ሕጂ ሓንቲ ንእሽተይ ዛንታ ናይ ኣብ ሓደ ጫካ ዘጋጠመ ባርዕ መሮርሲ ባርዕ መሮር ምስ ኣተወስ ኩሎም እሳ ዘገዳም ሃዲሞም ጀሚሮም ኩሎም ሃዲሞም ካብቲ ቦታ ይሃድሙ ነይሮም ኣብ መወዳእታ ግን ኣብቲ ውሽጢ ጫካ ዝነበረ ቃላይ ኣብኡ ዝነበር ሓደ እንቁርዖብ ነይሩ ይብል ትዛንታ ማለት እዩ ሕጂ እዚ እንቁርዖብ እዚ ኩሎም ክሃድሙ ከለዉ ሓደ እንስሳ ዘገዳም ካብቶም ዝሃድሙ ዝነበሩ እንቁርዖብ ኢልዋ ኩሉ ይሃድም ኣሎ ኩሉ ጠፋእ ኣሎ እዚ ቦታ ሓዋት እዩ ቃፀል ኣሎ እሞ እንታይ ትገብረለኸ ዝስኺ ኢልዋ ስሙ ኣነ እኳ ኣብ ማይ እየ ዘለኹ ኣብ ቃላይ እየ ዘለኹ እቲ ሓዊ መፂኡ ከዓ ንዓይ ክረኽበኒ ስለዘይክእል ኣነ ኣብዚ ቃላይ እዚ ስለዘለኹስ እቲ ዝሃድም ይህደ እምበር ኣነስ ኣብ ቃላይ ኣለኹ ኢላቱ ሽዑ ግን እንታይ ኢልዋ እቲ እንስሳ ዘገዳም ስሚ ኢልዋ እዚ ባሮ እዚ ክቃፀል ከሎ ሰባት መፂኦም ከጥፍዎ ክመፁ እዮም ስለዚ ነዚ ባሮ ከጥፍዎ ከለዉ ከዓኒ ንስኹ ናብቲ ቃላይ ዝተዘለኺ
ماي قديحهم كابت قالاي كتفوق لو دفو خلو كمسو مستماي تماليهم نافت حوخ دربي خيام سلازي مهدا محشكي الواي بالحجي زملخت زي مالبات نتي انقرعاب ويتم اساز قدام وكيلهم نتي افسبات زلو فتوت افسبات زلو رأس فتوت ناي نعيط رايت عمني زبلات تحساسبا زغلص يتي زانتازي مالتي سلازي انقرعوسي ايكونن سبات ግን እቲ ሃገር ዓለም ዚ ክትበርስ ከላ ከባቢያ ዓኑ خلوسي ገሊ አገዙ ኾፊሉ ወላ ሓንቲ ዘይምልከቶ ዝመስሉ ብዙሕ ኣሎ መወዳእታ ግን ከምታ እንቁርዓብ እዚ ባረ ከጥፍዎ ሰባት ክመጽዮም ኢሎም ምስቲ ማይካ ተማልዮም ካኒ ናብቲ ሓው ከትውኽዮም ሕጂ መወዳእታ እቲ ዝባረውን ናብቲ ኣይምልከተኒ ዝብሰብ ናብኡ ነቐረቦ ክመጽ ሓደ መዓልቲ شو كان مبربار كاب حجي جنا تبارك خي مزخلو تزخف أنا قر خي مزخلو ناكها بناسي كلها تناس بتقدس الناس أي ملكتني انت أتيني قالي سب تخراي خوي نزل نبرة تخبابي نو أنا زي بوتاي يكون عدي يكون أنا تخراي تخرب على الفلز بالسبع له قالي ولا بتعدنا أنا بر ترى أنا قاعد يكونوا يعني نقدر علني أبزي ترى أقرب زي هالي أب أقرب زلوا عادي جنزبي كفيلة أو جيش خيله أقرب يبز بالسبع له جنزو خاي كنا نتقون أنا قاعد ولاهم بتاريخ كنا خلنا إرتراسي هاجرناس قداموت نبور تقالس الججانو نزه هاجر كم تأخلو مودة تنابز هاد مو بوتاس لزي بولم أفتي أب هاجرون كوينام تقاليسهم هاجر يروم ما هاجر مسمى أكابخ عنده خلو أنت رأس سؤالنا ندري أخوي الناسي كله تتجبر دخامن سعرنسي بلا شيء مالتي كلا كهجي نبينا هنهد شو سر هاديمنا نبذ الدم هاديمنا حجة نبينا هنهد كنقط من برقب أنا نتخط فإننا زمس زلوا بحرز فتوروديو سز فتوروديو نوع تقاليسنا كم يجيرنا نبدبور نمر سوز مدرزي نحن حسوه قال أنا أبجزاي لحنتي أقربي بالله ولا حنتي نعي تاشمي بالله يعني مريتوني بالله كم زخ قلت أنا حنتي جن حلنا يقدر سك أنا صح أبتحبر تسبت نبر الله إتا أقرقلت بك هذا الله مريت كاني نعاون أقرقلت كتباحت كلام لك قرب أو كيلات بكالا قرب كاتب سخاني قرب بتكالكا تشفنا سلازي أتي بقرام شفان بعلو أتي مبح قاق أتي فقر مريز بحال أتي مريت بحب أبحاجة بدورونا بنفاس مالتي أكرم تخاني بما يتحسي بزخيز زلو تي مريتنا كابزي كنا نحن يقبع خلاتنا نبب نتي نعيم أي ملكتني كليز ملكته نزي ملكتون يزبلا تحسبه كابز رحيقنا خلاتنا نأكاب ناسي كنحلوان نأكابنا خاني دحنتنا أكابنا خاني بعتوب كنريون كم زقبعنا زي قديم خزار وصنا خزانتا زحبر مالتي سلازي حبرة تسب ناسي كناك أحكي خيلها له أنا أكون له حبرة تسب ناسي لتوم أب قدام زلو أب أكا زلو إنسان قدام كمان زردهم تزخون يروم تزفلت يرومسي نتأكباب حلو خمس جبوس كجبرو مخالو متجبوهم ببن كم تسب اسمها سباتنا ما نقرنا رأنا أقربنا تقفو بعدنا قويتنا وحاول نأتنا أكاب نابرسنا نطفنا نخيز لنا أنسى هذا قدام بعلاتهم كمان معك أبي أم مالتي أم بس أخون ترى أخوي أكان تهالي ترى أم بس أخوي نخص الزخر ترى أكادي هالس أم بس يكونه سلازم نحنا سبات كنا هنقسم ترى أخوينا التي أكابيناس التقالات أكابيناسي بقراب نشوفونه مالتي زي خوابنا خاني ناي سحلة صحراء بحر زلو ناب ناي ديزرتيفيكيشن زبال ناب ناي دركن حوس دركن زلو كباب سلان ركب زلناسي نا أكابيناس كل جزء أبتات بتبلا ماي كرامات أبتمثلاسي كل جزء بتقدس نتنا أكابينا وفيرنا خلنا رمى يقبل نمبر نو أنا زخابزي أي ملكتني نو أنا زخابزي أبزي كون كوبوتاي أنا تخاراي أنت اللي يبقى بعد الفل تريلي يبون قصي قرط يبحوق اللي كانت تحسب فين كاسي يلا خان كم سب مالتي لازم سب كنا هنقص تراخينا نتا أقلت بنازل مريت نعم ترى موسى هنكفلا خوينا التي تبنازل أو كذا تبنازل أقلت نحن هون از ريوارد ويكان كم ساما نايت سات بنازل لخاني نحنا أقرب تخيلنا مع أخا تتبنازل هتساما نحنا خمزيرنا خنا كي بمبال نمريتنا خنا قلت له نخل نمريتنا
ወለዶታት ናትናውን ክነብሩ ተኾይኖም ከነረክቦም ተኾይና ወና ተቕስሎ ብታሽሙ እዛ ነብራ ዘለና መሬት ሲ ካብ ደቅና ኢና ተለቂሕና ዝብል ኣባሃላ ተቕስሎ ኣባሃላ ኣሎ እጂ ካብ ደቅና ተለቂሕና ማለት ንሕና ኣብ ደቅና ዘሎ ዘመን ነብሰ ዘለና ንሕና ብንህቦም ብነጽንሐሎም እዮም ሳቶም ክነብሩ ዝኽእሉ ንሕና ብዝገረምናሎም ኢና ሳቶም ክቕጽሉ ዝኽእሉ ንሕና እውን ከምኡ ዓይነት ባህሊ ናይ ምትካል ኣግራብ ኣካባቢኻ ድሕነት ኣካባቢኻ ናይ ምሕላው ባህሊ ክነተባብዖምን ክንምህሮምን ይግባእ ደቅና ከም ሞያ እውን ማለት ጽባሕ ንጎሆ ኣብ ሓመል ማሎ ድዩ ኣብ ካልእ ዝኽፈል ናይ ኮሌጃት ድዩ ተማሂሮም ንነብሶምን ንሃገሮምን ደቂ ዓዶምን ንደቂ ደቆም ንዓቶም ክኾኑ እንተደኣ ኮይኖም ንሕና ባህሊ ምትካል ባህሊ ኩዩ ባህሊ ማለት ትርጉሙ ሲ ከይፈተኻ ዝጠብቀካ ማለት ትርጉሙ which means ታይ እንጀራ ምብላዕሲ ኣነ ባህሊ ጸኒሕን ስድራይ ጸኒሕ ዘላ ኣለኹ እምበር ኣነ ክበልዖ ዝተደለኹም ክበልዖ ዘለኹ ተባህሊ ግን ከይፈተኻ ዝጠብቀካ ንሓደ ሰብ ጽቡቕ ነገር ክገብር ከም ዘለዎ እንተደኣ ካብ ንስነስ ኮስኪስካ ባህሊ ኮይኑ ይቕጽል ማለት ሕማ ነገር እንተ ሜርካ እውን ከም ባህሊ ኮይኑ ይቕጽል ይኽእል ባህሊ ቀሊል ነገር ኣይኮነን ትመልኦት ስለዚ ንደቅና ባህሊ ምትካል ባህሊ ጽቡቕ ነገር ንኣካባቢኦም ከበርክቱ ከም ዘለዎም ካብ ህፃንነቶም ክንመሮምን ክንረድኦምን ክንክስክሶምን ይግባአና እዩ ዝብል ሓሳብ ኣለና ኣነ ብኸመይ ነዊሕ ዓመታት ሰሪሐ ምንም ዘይተኸፈል ኩሉ እዚኣ ክብለካ ይክእልና ስጋብ 8 ሜዳ ስፖርት ደረጃታቱ ብዘይገድስ ዝተኸፍሎ ጻዕሪ ዋጋን ቀሊል ኣይኮነን ስራሕቲ ብዙሓት ሓለፍቲ ብዙሓት ድሌት ጽቡቕ ኣስዒቦሞ ኣብ ምትካል ኣግራብን ከምኡ እንደይ ፈተውቲ ነዚ ጉዳይ ስዒቦሞ ተተግቢሩ እጂ የለውን ንሳቶም ኣብ ደቃና ኣነ ናብ የለኹ ይፈልጡን እዮም ኣነ በት ስራሕ ኢካ ኾረ እንተ ግን ህያውካ እዩ ወለዶታትካ እዚ ክርድእዎ ይግብኦም እዩ ከመይ ኢሉ ሃገር መጺኡ ሃገር ክንኮን ተኾይና ከመይ እንታይ ምስ ንገብር ኢና ሓንቲ ቤት ትበሃል እኮ ኩል ነገር ምስተማል እዩ እንተ በዚ ማይ ተፍስስ ኮይና በዚ ፊስትራ ተኸፊቱ ቤት ኣይኮነትን ስለዚ ቤት ክንገብራ እንተ ኮይና ታ ሃገር እውን በግራባ ተሰለመት እቲ ናይ ባህርያዊ ዝናቡ ክመጽእ ተደኣ ኮይኑ ዝናብ ክዘንብ ተኾይኑ ንሕና እውን ኩል ሻእና ኣካባቢና ሓዚና ዲና ብናትና ሓላፍነታዊ ዝኾነ ስራሕ ብምስራሕ ዲና ኣካባቢና ክነቐጽሎ ንኽእል ማለት ስለዚ ወለዶታቱ ነዚ ከስተውሎ ይግብኦም እዩ ከምኡ ዝበርእይቶ ኣለኒ ስለዚ እዚ ገለኻብ እዩ ስለዚ ኣብ ህይወተይ ከምዝታት ናይ ስራሕ ተመክሮታት ምስ ብዙሓት ሓለፍቲ ምስ ላዕለዎት ሓለፍቲ ወላ ምስ ስጋብ ኣብ ዓዳሃሎ ዝነበሩ ኩሉ ምስ ላዕለዎት ሓለፍቲ ኣብኡ ዘለዉ ምስ ፕሬዚደንት ኢሳያስ የተረፈ ኣብኡ ናይ ስራሕ ግዜ ዝሕለፍ ኩሉስ ወላ ስራሕ ብድሕሪኡ ከመይ እዩ እቲ ዝገብሮ ዘበገስኮ ከመይ እዩ ብዘይገድስ ግን ሓንቲ ጠቕሱን ኣላ ናይ ፕሬዚደንት ዝክራ ምግራብሲ ምህዞ ዘይድልዮ ንጥፈት ትብል ኣባህላ ኣላ ምግራብ ምህዞ ዘይድልዮ ንጥፈት እዩ ማንም ሰብ ተዋሲኡ ብዘይ ዝኾነ ምህዞ ብዘይ ዝኾነ ሃልክ ማለት እታ ገረብ ከና ተዓቢ ማይ ወላ ረሳሕ ማይ ናይ ሲሚንቶ ዝተሓጽበ ዝተወለለሉ ገዛ ድዩ ወላ ካልእ ኣገልግሎት ዝሃበ ማይ ረሳሕ ጌርናሲ እቲ ግራብ እውን ትዝደልዮ ዝወስድ ስለ ይኮና ሰስካሉ ኣይሓርርን እኳ ትዘድልዮ ወሲዱ ትዘድልዮ ከዓኒ ይጉሕፎ ይሃፍፍ ንላዕሊ ማለት ከምዚ ጌርና እንተዳ ተገዳስነት ኣርኢናሲ ብዘይስራሕ ነገር የለን ስለዚ ዝከረን እውን ኣብዚ ሓደ ግዜ ገረብ መኸተ ትብል ነራ ሓንቲ ዘበገስና እታ ገረብ መኸተ እንዳቱ ኤርትራ ገዳፍ ተገብረሉ ግዜ ንኤርትራሲ ንሃገርናስ ኣግራብ ብምትካል ንመክት ሲልና ወረ ዘረባ ከም ዝተባሃለ ግን ትርጉም የብሉ ንሱ ስለዚ መኸተናሲ እስኪ ኣግራብ ብምትካል ንመክት እስኪ እቲ ዝበሃል ዘሎ እገዳታት ብኡ ክንምክቶ ይግባአና ብግብራዊ ስራሕ ንመክት ካብ ብዘረባ ንምክት ብግብራዊ ስራሕ ንመክት እስኪ ኣብ ሃለሎ ከይኣተና ኣብ ዘይድሊ ጓል መገዲ ከይኣተና ዝብል ሓንቲ እዚኣ ትዝከረኒ እሳኻ ተሰሪሕላ ኣብቲ ግዜቲ ማለት ዝበዝሐ ገሊፅካዮ ኣብዚ ሕጂ ኣብ ንባብ ገለ ገሊፅካዮ የናስ ስለዚ ናይ ብሓቂ ሰብሲ ኣብ ገዙ ካብ ገዙ ወፂስ ኣብ ዓለም ክነብር ኣለዎ ዝብል ሓንቲ ጥቕሲ ዝዝክረን ኣብ ገዙ ጽቡቕቲ ሰበይቲ ጽቡቕቲ መኪና ጽቡቕ ቪላ ገዛ ሃልይዎሲ ኣብታ ገዛ ግን ዘሎ ሰብ ስለዚ ካብቲ ገዛ ክወፅእ ኣለዎ ኣብ ዓለም ብዙሓት ሰባት ኣለዉ ብዙሓት ደቂ ዓድኻ ኣለዉ ብዙሓት ኣብ ዓለም ዝነብሩ ሰባት ኣለዉ ከም ዘሎ ፈሊጡ ካብቲ ኣብ ውሽጢ ናቲ ጽቡቕቲ ዝብላ ወፂኡ ናይ ብዙሓት ጽቡቓት ክርኢ ከም ዝግብኦም ብዙሓት ጽቡቕ ክርኢ ከም ዝግብኦም ምስ ዝሓስብ እዚ ዓለምና ዝያዳ ክትጽብቕ ትኽእል ማለት
ጽባቐን ውልቅኻ ዘይኮነስ ንኻልኦት ምስ ትነብሮ ጥራይ ጽባቐ እምበር ፍልጠቱን ንኻልኦት ምስ ተማቕሎ ጥራይ ፍልጠት ክኾን ዝኽእል እምበር ኣበይና ኣቕሊልካዮ ዋላ በት ግራጁዌት ኣቢልካሉ ዘይስራሕ እንተኾይንካ ጥራይ ዝተዋሃበካ ደሞዝን በዛ ኣበል ወዲ ኣበል ኣኪብካ ትበልዕ እንተኾይንካሲ ንኻልኦት ኬርካ ትጎስዐሎም እንተኾይንካስ እንታይ ዋጋ ኣሎ ልክዕ ከምዚ ብርሃን ኣብ ዒትሮ ተዓፅያ ዘላ እዋ እዚ ኣብ ዒትሮ ዘላ ሽምዓሲ ወይ ሓንቲ ቁራዕ ኣብ ቁራዕ ዘላ መብራህቲሲ እንተራ ዘይወፅያስ ኣይትበርና ብርሃን ይብላም ንበይና ኣብቲ ውሽጢ ተብር ዘላ ብርሃንናስ ክወፅእ ክእል ኣሎ ንኻልኦት ክንርአ ክንክእል ኣለና ስለዚ እዚ ምስ ንገብርና ኣብ ሰብ ደረጃ ንፅብፀብ እምበር ኣነ መኪና ኣለኒ እዚ ፓላሶ ናተይ እዩ ምናልባት ነፍስኻ ኢልካ ትኮን ትኽእል ኢኻ እዚ ፓላሶ እዚ ሃብቲ እዚ ፀጋቲ ንኻልኦት ዘይትመቕሎ ተኮይንካ ሃብታም ኣይኮንካ ሃብታም ዝበሃል ንኻልኦት ምስ ዘማቕል እዩ እምበር ኣነ ቪላ ኣለኒ ኣነ ድኳን ኣለኒ ኣነ መኪና ኣላትኒ ነፍስኻ ኢልካ ኣላ ሃብታም ኣይኮንካን ሃብታም ማለት ካብቲ ዘለዎ ፍልጠት ካብቲ ዘለዎ ፀጋ ተፈጥሮ ዝሃበቶ ኣካሉ እምሩ ኢዱ እግሩ ጥዑይ ተኮይኑ ንኻልኦት ምስ ዘማቕሎ ጥራይ ሃብቲ ክኾን ዝኽእል ንኻልኦት ምስ ዘማቕሎ ጥራይ ፍልጠት ክኾን ዝኽእል ፍልጠትካ ብጅባኻ እንተጌርካዮ ፍልጠትካ ገንዘብካ እንተኣ ኣብ ካዝና ዓፂኻዮሲ እዚ ፍልጠትን ሃብትን ክኾን ኣይክእልን ስለዚ ኩላትና እጃምና በብቲ ዘለናዮ እንተኣ ንሃገርና ዝረኣናዮ ብፍላይ ምስ ኣከባቢ ተተሓዘሲ ከድካ ጥራይኡ ኣነ ሓደ ግዜ ዞ ናይ ስፖርት ተፃወቱ ኩዕሶ እግሪ ኣብ ናይ ኣርቲፊሻል ሳዕሪ ክፃወቱ ትርእምሽ ማለት ንምንታይ ንሕና ኣብ ዝፈጠርናዮ ባህርያዊ ሳዕሪ ጌርና ኩዕሶ ክንፃወት ዘይንፍትን ስለምንታይ ኢና ጥራይ ኣብቲ ብኣርቲፊሻል ዝተሰነየ ኣብ ውሽጢ ገዛና ዝተፈላለዩ ብኣርቲፊሻል ዝወቀቡ ነገራት ንገብር ንምንታይ ባህርያዊ ነገራት ጌርና ወላ ኣብዚ ናይ ክሪስማስ ኣብዚ ናይ ሓድሽ ዓመት ናይ ልደት ክኾን ከሎ ባህርያዊ ካብ ኣርቲፊሻል ፅሕዲ ንገብርሲ ባህርያዊ ፅሕዲ ክነብቁል እሞ ብኡ ክንሕጎዝ ዘይንፍትን በታ ባህርያዊ ፃዕዲ ምስ ወቀለስ ኣብኡ ዘይንጥምጥሞቲ ዝውላዕ ነገር ባህታ ዝፈጥር መብራህቲ ማለት እዩ ሕጂሲ ኩሉ ነገራትናስ ኣርቲፊሻል ናብ ዝኾነ ነገራት ንኸይድ ኣለና ዓለምና ግን ኣርቲፊሻል ኣይድሕና እዩ መጨረሹ ከድሕና ዝኽእል እቲ ባህርያዊ ናታ ተፈጥሮ ምስ ዘለዋ እዩ ከምዚ ሓንቲ ጓል ክትፅብቕ እያ መፀባበቂ ጌራ ገፃ ድያ ካልእ እዳዋ ድያ ትገብሮ ዘይኮነ ፅባቐ ነቲ ዘለካ ባህርያዊ ምቕባል እዩ እምበር ፅባቐ ብግዳም ኣርቲፊሻል ስለዝገበርካ ፅባቐ ድሓር ግን ናብታ ነበረት እያ ሾ እታ ረአይን ዝበሃል ኣሎ ሓደ ትሕብኡን ዝበሃል ነገር ስለዘምፅእ ኣብቲ ሰብ ዝፈጥሮ ነገራት ክንውከል ዘይኮንና ንባህሪ ኣንቢብና ባህርያ ከባቢና ራ ዋሕድ ማይ ይረአ ኣሎ ኣብ ሃገርና እቲ ዋሕድ ማይ ካብ ግዜ ናብ ግዜ ይረአ ኣሎ ግን ነዚ ክንምክቶ እንተደኣ ኮይና ኩሉ ግዜ ነቲ ንባህሪ ከባቢና ክነፍቅሮ ኣለና ወፂና ካገዛና ነቲ ከባቢና ክንሪኦ ክንክእል ኣለና ኣገዛና ተዓፂና ንበልዕ ንሰቲ ንድቅሳ ሸይና ንብል ከምዚ ተኮይና ተደኒስና ኣለና ማለት እዩ ምድናስ እያ እዚኣ ትበሃል እምበር ሰባት ኣይኮንናን ንሕና ሰባት ተኮይና ምስ ከባቢና እናተ ከምዚ ጎበዝሲ ወይ ተዓንቀፍ ክበልዕ ተሓነቕ ዝበሃል ኣሎ ኢድና ተላሓፂፅና ምስ ከባቢና ተዋሲብና ምስኡ ኢንተርኣክት ጌርና ወይ ገለገና ምስ እንነብር ከባቢና ክንልውጦ ንኽእል እምበር ብማዕዶ ኮይኑ እቲ ማዕዶ ዘሎ እንታይ እንታ ገረዲ ቀላምጦስ ኣሎ እናበልካ ወይ ዝኾነ ከምዚ ዘይኮነ ንኡ ቀሪብካ ብልክዕ ዳህሲስካ ርኢኻ ንኸባቢኻ ምስኡ ዘለካ ፍሬንድሊ ምስ ኢንቫይሮንመንት ምስ ንለግብ ከባቢና ኸ ሓጎስ ፈጥረልና ንኸባቢና እውን ኣለሊና ሕጂ ሓደ ግዜ በዚ ናይ ኣቶ ሳላሕ ኣሕመዲን ኣቦ ወንበራ ማለት ኣብዚ ናይ ከባቢ በዚ ቤት ገርግሽ ከባቢ ኣብቲ ናይ ኣስካሪኮ ከባቢ ሓደ መዓልቲ ብኡ ሒዙኒ ኸይዱ ነይሩ ብሓንሳብ ኸይርና ሕጂ ኣብኡ እዚ ዋና ጸሓፊ ናይ ሃኮስ ኣቶ ተኸስተባይረ ካልኦት ጉዱሳት መንእስያት ኣብኡ ነይሮም እቲ ቦታስ ጓሓፍ ነው ሰባ ጓሓፍ ኣይኮነ ኣብ ፅሩይ ቦታ ኣግራብ ክተክል ዘይካለስ እሶም መንእስያት እያቶም ግን ኣብቲ ጎማታት መዓት ብውሽጡ እናፈሓሩ ናውፁ ክንደይ ሽታ ካሉ እቲ ቦታት ነቲ ኣከባቢ ንኽቕይርዎ ማለት ሓሳባቱ ካልኦቱ ናብኡ ዝመፁ ነይሮም ኣሎት ሓለፍቲ ኣነ ብጣዕሚ ገሪሙኒ ንባዕለይ ብምዃነ ሕጂ ጎይቶም ኣብነታዊ ተኣሽሙ እዩ ብወለንቱ ከምዚ ስራሕ ሰሪሕ ኢሉ እዩ ናብኡ ምስኣቶም ከፋልጠን ወሲዱና ሕጂ ብድሕሪኡ ክንደይ ግራብ ተተኺሉ ኣቶ ተኸስተባይረ ናብኡ ምስቶም ናቱ ስታፍ ነይሩ ብሓንሳብ ዑደት ጌርና ገለገለ ሕጂ
نبعلي قريمون هجي سقاب كمزي بولنتو أي مريتهم ما يكون بخوابين ما يكون تم سبات قل تسميعهم قل نتي قلات زخونه بوتان نتي استقلت أقرب متك أتناتو نخطخلو قل أو لعل تحتي ولي يعني قرام يزوفر تم سبات تم سيات تم ولنتنياتات من سيات مالك أنا خمس قلنا مدل بزقات أمزي لازم كلاتنا هاي كمز أبنات كن كتل قبانا نا كوابنا أنت را قتينا خن كنا نحنا كل جزء أنت ناسي أتوشت جزء ترى إذا تكبر وين ولك هيوتنا ترى خن تأذي كنا كابوشتنا واتينا نخوابنا هردا يقبانا برا عمل كتني فوزج أنا ويل كافين أخا ما حاس قلنا لزي كنا نتي كبابتي أنت مسكوني أنا سبزانا حليبات حدا جزء بقرا جزء مطبحتنا يزي مترنا يسراور دم هو كومو غير نير قطع مطبحت اجي حقب توم نور دكتورات بعد دكتور سناي بعد دكتور يوسف زبالو كالوتون بعد دكتور إلياس بحالو كيلاتات مساتهم ساتهم زغبر لي ناي مطبحتي خافت نبرن صقم تغلاغيله هنا مالت هجي او خلص حسيبه ازي هوسبيتال زسي ناي مينيو ناتيو نعين كالوت كماي زبولو زغلغلو بوتاي سلسي من إذا أما حضرنا إذا بوتاي له خيره دبساي زبال أما حضاري ما أنت إذا بال ساقو كده توفيس تلالينا أنا قلت أمبال أوري كان يا تي في ممري خا قلقلين نسون أوري خا أنت هوني خا مو أنا حنت حساب الله إنه ما خمين هجنا توصل الريون يرون كله تحت قلت أنا يترسح فساس ما يدي كده مو اسمع ما أنت إله أنا سي أبز حنتي أبز قلقلوا هوسبيتال عندي قال أنا قرر قبر كايله شو أنت يا همو زبوت هذا بزلوا سوات بزح بحزيب بالمو متيومون بزح نعاتهم أزيو أخفي زبوت هاري اللهم أبياس زبوتاس بحوار كالناس مش مشاركتي كنا قال هنجب صبوا تليفون تلاويتنا قال ملا زبوتاس كنكيرو مالك سلاسي نخواب ناس قوانا غيرنا أيقبعنا بلع خمسة إنسسا نتيزبر له عود شانلو هم تدرهوسي بزح جزء نفسيت عليه زبال أبتتبل أبتترك سلو أو تبلاشو أو تشينا أو تبلع كده ألادل كل شيء نحن نخوابنا تتقينا أثناء دريزنا صوت خندر بيل زي كونه نتأكد بناس ناتيو صباحكم الله شيء أنا خم تجر أفتخال خواب زول سبكا نتبوتك قيري تدميرو خانة كلاتنا حد تشوفوا نقدر كنا نسينا لنا كنا حاسب كم زلنا أنا عايت قات أمتي أصل زمهارتني أنا أفتبوتاتي مسوتو قادرنا بدهري وتا مطبحت مسجوركو كلمة دهرتها مطبحتي خم جرد دهريو مدبون يعني يرون مسو سفالي قلتها من فاك من تقداي سعاب كون قل بدهريو خمان كالجزي أبزق أربعة تداوي لنا يرنا مسو هو ممر مسا يلوني أي كركون كخودجن أي تعرفني ومالك خودي خوني إذن أنا صراحة بالله مات أنا ولك هوتي بالله مات يكون أنا كالنا أخبره زي نقراتي بالله وي أبز أدمي تعرفون زلوا سخون زقب أن زرعين بسلي ناتي ولك هوتي زي عرخهم بزح حقافات كفيت وزقر فلي الله قل سب ملومي زنبر لومي تمالي تحسبها الله مويت الله بال نصبح تحسبها يتولد كان سلازي لومي نبر زبال تقصل له نلومنا نبر كان نصبح تصبه نتمالخا تقنقما مويتا ياقنتا معلتي سلازي كل جزينا هنا سبات أبلومنا نبرنا نصبحنا معدو أبلومنا نبرنا نتمالخ صراتنا خاني أبنا يصبحك أخمي لنا عري من حسبنا نخيلنا سباتك نبالكنا سلازي ناكها بناسي بحقوس منفس كنبرم تداخلنا ناي كلاتنا دمري قلينا عبزيد نقوحف أو سبنا حلف أو نشين أبزي نقوحف ملينا بفلا أبزي ختم أسمر حاجي ناي قوحف تريز قورا ديتات ما عاد قوحف أو يقوحف لن زين سهازي أتنسي انتهي مرقم دلواني لازم نمنتهي كلاتنا نزال نبرا علمسي بحاليوت زين نبرا نتحدى ناقودانا نتحدى نابدلنا نتحدى بهزي ولنا قبرنا كنبر ترى نحاسب عليه ناسي ما بحكي ولا تي كلت نقدر كوات خونتي أبز عالم كلت أنصار منفسي زلوا تحدى حما بمقبار حقوق سبا له قالت بموقو هايو دزلوا له تحدى خان خلوت صبوا بمقبار كا حقوق فترة سبا له كوات خونه قل أتبي سبات بموخان ناسي صبوا نقدر نحاسبنا نخلف نحلنا كنبر يقبأنا موكم وكنحاسب كا يقبأنا زبل أنا رأيت ولا إني تزوج حاجنا بس تزوج كهيناس مالبات نملو نقدركم كهل خيري سجاب زجنا على 5 عين تريتو
قليت لكم معلومات قويتهم هايله كساب حجي أستات 100 شح زخون أقرب وي فلس نبلو حجي قرب كوين سلازل أقرب نبلو تخيل كان أتكيل كان هاللخا بزي زخون يكون صاما دما نزين خد قبر زدرخ كقندر قحي كابت مجمرت أوانا أبقى سخون ما بقى مقبر تايت وانا مستير هو حجي تايو تي أنا كم نايك لما مركوينه أب استفاد على عادات تمرتي سريعة بدايوها أب ناي سبورت خاني كم ممر ناي سبورت فيزيكال إديوكيشن مركوينه خا سريعة قل حجي أبتو بتاتي حلفت له ونتسرح زمرخو أنا خا كم ترى مركوينه أو سرح يره قل حجي عودتي تمرنا يلهون قل أبتنا بور كل جزيات قل نتي سرحة نخسرح جينا قبلت كم بزعان تويز جازك أبصر رجع ميرا سبورت مسابقة جسناسي ولا حنت ماني وهمان نتحالف نتكس كم وظيفة سب بين خاص سرح كبي نزب على جزء صعبي نيتقنا شجرات فتري وقت شو إذا برخل كل خلنا خانة نبغى صعبي زوستري جن كل شيء حلاف نتاو خوني كان ترى تبقى سكينك نخول بالدهوتات أكرمي خاز مسكا تسكيمك كتبقى كتكلم لك بر نوع بعرف فلت كلا زي اللي انتهيتني انت ايتوني امريكتاني بلا قراتات زي مجمر خطف اخلالو ودسب زين كطفن انت زي كيلو ايكونن لذا ابسو غزي نتي ميرا سبورت ناي كوسو سكيت كوسو مرباب كوسو اغري كوسو ناي ايد بحال زين كان استفال خاد استكولو بيلارس አለው فيزيكال اكسرسايز ዝግበረሉ ወይ አካላውን እንቅስቃሴ ስተተخلون يرون شوفت ጊዜ تجي أزي قبضات قلات حجي بقرأ كنسلم ولا نايل هالي درجة بأمايز وصار أفلس أقرب نجرافيليا جاك هران داز بهاي قرب تخيلنا مالتي تخيلنا كم زول قخات شو بناي سيركس إيرترا بناي سبورتاو قدات ميستر تمرتي بهامات مأكلاي بصفت أسمرة ناي مأكلاي هامات زوا مأكل هاماد هكذا هوستال مأكلتنا سرجعة كالوت زين هاماد كالوت كله تحبرت السبكة في اللعب تحبرت أفتح وصله من أسرع شموت عادة أسرع تحمش المدرك بعد أزي ميدا سبورت مستسر حسي مجمرت هاجزي أب تاريخ نايت خبابي تسرير بو تقرب استخلنا هجي كابت بوتا بزحريو أنا الحري حمش عملي وقلب العليو مسرحكو كابت بوتا تغييره كيدا مالت شو شاوا وانا عصرت حد زريا وريدا مالت أبت جزيتي جي بداريو مستملسكو دغنا بصراحة مستمردبكو كومنا بالحجي أفتفى لعبة تمرتي أبز نبور كله اتي نايمت كالاغرا زبال نقر يقوچ ليرو هجي هذا سبيشالي أكل تشن شوعاتن ولا قديمي أكل تشن 4 ناس نبرلو تما هسالهم ميدا سبورت أبصر حال برا تبغوا شيء حاجة توصل كفت كتكبر خلك يتكبر خل عبيب صراحة قليل يكون ماشي نرتاح تمسس عن توايخه كومو عينت حلافنت كوست تجيبوا سوات أول لوكو جن يعملوا تسرح خبر سخيلي ويتوس كم حاجة أكم زواتها 5 جير يخبر كالي يخيد يتكبر يفتسم كا شو تجربون أبتخابي قدني يخدلي ناتو بزيقرب كنا براين خلي 5 زبرنا يا مالتي لز جون تن حملة كلاباز بحالاوي تنقري كلاباز بحالا قلوت مع سلطات الله جبزو سلطات نزسني أو تتقديروا مالتي هذي أكل تششعات تنكا مساون تزراريبنا تراخيبنا ساون أزيا كمزي قدست نطفتي عدس لزخونت كم سرعزي سرعان كلها تحسب تبقيس شو كابتاز مرة لازم نورك ناي دوبا معرب ناب سميناو معرب زبحالي جوتا ناب حس ميكرم بيسرنا كله ناو مجشة يلنا أبقيسنا مايد كم نقدت عديثاتنا أب نقدت شكر حيزان خد حنباش حيزان خد سب زمدناتات بسبوت لازم يكون بمتكل أقرب زمدناتات كفتور يخوي اليوم بالزبل كاو تبقيسنا ون تمتو مهاتو لك خمزي قاشا خمس خلو جزاها تقبله كم يوم تقبلهم ناتهم تسريعهم سرعات بزن كوينهم بقى شو تياتهم كأقرب كواب خلتشحن قلنا زخون أقرب حيزهم كاو نقدت مالتي كم تيزبلنا يوم شكرن حنباشان ترى عديثات حيزنا أنا ها قررت حيزنا يعني نجيبنا يزوم ماتي ما بتقصري نايت تصرات أم حداري
ناي تبيت مت دايركتور ناي زوا ما أكل كفلة عندن كيل ناي جنفرت بزوا ما أكل حلافي قال أوت بعد ناي كرمتها ما تتحلافي ناي جنفرت بزوا ما أكل نمر أبراهام بره أبزنا ورلو قال أوت استفلالي قدمات أوزموت وناي زوم ناي جنفر ناي مستحرشة فريسوس جيل زبحال نسوي جقان دينا تقدم سنة قلنا خوين سرح نبرسه يجي يلا نبزع عدسو أجيهم كلهم حلفتي قالوا زي تقسكوا من حلفت بمولهم وعلى قوان شنطو بزلات المال إذا سرح استتكبره إتا استخلوا قربون سوي لما يكون تفلاني مشو أدراشات تلواويت تا قربون شنط يحفهم لا تفلاني حجي زي بعلو محزنات بسبوت لازم يكون بتمتكال أقراب جيكا ملقتهم تم حالف نفسهم قلعت مالتك تمت بعلها شيء تجورمك بعلها كل قرصة تحزم هجي بتي حزنة فترة بتي قمنا قرب له بزون تاجرم ملقت خمسة لون نعمتها متيس كنقدر كاي خايز ولا خميس تخيل هو نتا تخلت قرب نعمتها متيس كبت حكاية خمسة عايزة زعينته يجي أكل كاوشو ناكل زوام أكل زول على تمرتي دحين مشو هذي المازال تمارا قال شنو ولا بعد كفلا عندن كيل سافرت متزوام أكل حلافز نبرلو كلهم فولتو إسرائيل زي مهزو قال بعلها تمتص زربان هيكون هنياتو زي كنا بايت أنت تزارب كاسي شوفوا جن بدهري حلاف نتك ما تكايكون أنكو هذا سبب جزء سريع 5 كاسي ترى هذا كيلا كما سريع بوسي نتا جزء ممكن خانان صبغان هو ስለዚህ ከምዚ ሃገር ተምጻሲ ቀሊል እዩ ሃገር ሰይ ኣብ ክት ኣሙ ሓሳ እምበር ኣብ ምምጻ ኣይኮነን እጂ ገረብ ካኒ ኣብ ምክንኻና እምበር ኣብ ምትካላ ኣይኮነን ዝኾነ ሓላፍ ነገር ክትኸላኸል ጽባህ ሃቤላ እዚ ዝሓተላ ተኮይኑ ትርጉም የብሉ ንሕና ነቶም ቆት ኮሚና ጌርናዮም ዋላ ዝተኸልና ግራቡን ኣብ ውሽጢ ቀጽሪ ኣብ ሕዛት ስለ ዝኾነ ውሕስነትን ድሕነትን ብዘሎ መገዲ እዩ ተተኺሉ ዘግራብ እዚ ቶም ሰባት ከናኸኑ ክበቁል እዩ ኣይተኸናኸኑ ክጠፊ ኣነ ግን ዘይረ ክግምግሞ ግን ናቲ ሓላፍነት ኣይኮነ ኣብቲ ግዜቲ ዞባ ማእከል ትጨንፈርት ዞባ ማእከል ስለዝደገፎ ይኻ ኣይተተግቢሩ ሸውቲ ግዜቲ እምበር ብውልቀ ሲ ምን ኮይኑ ክገብሩ ግን ንዓለም ዝቕይባ ውልቀ ሰባት እዮም ውልቀ ሰባት ብዘበገሰው ሓሳብ ዓለምና ኣብ ዘሎ በፂሓቱ ዘላ ናይ ቴክኖሎጂ በፂሓላ ስለዚ ንውልቀ ሰብት ንዕቆይ ትኽልን እያ ከምዚ ስፓርክ ኦፍ ፋየር ዝበሃል ስፓርክ ኦፍ ፋየር ሲ ሓንቲ ቁልዐ ማለት እያ ንምግን ሙሉ ከባቢ ክትንድዶ ግን ትኽእል እያ ስለዚ ሓደ ውልቀ ሰብ ብዘበግሶ ዓለም ተቐይራ ንሪኣ ኣለና ማለት ቴክኖሎጂ ስለዚ በቲ ሽዑ ዘበገስና ይኻኒ እቲ ሓሳብ ተደሚሩ ተቐሚሩ ተቢልኻ ናብ ኩሉ ልሒሙኻ ኩለን ኣብ ቀጽረን ዘለውን ይትከላ ተባሂል ተተኺሉ ንሕና እውን 55,000 ሃገራት ይብናዮም ኣብ ፅሕናሎም ኬርና ጎዳጉል ተተኺሉ ኩሎም ብጭሩሖታት ኣብ ጭርቕቲ ተጻሓፈ ጭሩሖታት ድዩ እዚ ዘይበሃል ቁጥር ዘይብሉ ሃማማት ኣባላቶም ተሳተፉ ናይ ዞባ ማእከል ናይ ሃማማት ኣባላቶም بدهريو أبز بيت مخا زلوا ناي بيت مرت بيت مخا أو عاتيهم وندقنا ناي مخسكواس ناي كال برنامجات تغيروا لي شفت جزيت جن جزيت دليل كنت شيء شعاتن بدهري سقى على مزلنا حسبه كنت شيء صراحة حدا لنا كندي عمتات دليل لهم عليه أب إطارو أبز محبر كومات أب قرانات بعلو كل تلعن تويز تقسكاي مالك لازم كمزي نابلنا أتي 100 حجراز بهذا اللحظة أب أكب دمر ناي بمول وتتسرح سرح ينبر بمول بحدا ما عالتي كون تغير قل ولا هجيب على أب كل جماعة نفس تتغير قليل هيكون هناته نفسه ما أوزنا ورو لا حمش شش وتصوروا تمهارو معك أمين حمدن ناب عدها له زفسس بوتاي سوتي مايكو أنا بسنا ويز زفسس نون كوابي 100 حزخون أبتي نزلاين أوشت إن حرش شامريت نايتهم حرستوت إيوت زالة تخيل هناته بحق يقول متان كي وشته بدو هرينا يمتكال برنامجات تغيرون خون خلي أنا شو أخاف بوتا تفاني أمس كده مالتي أنا وركون أفضل بنتي هو نابز برامتي أبو يا مستر تمرتي مستر سمر سومي فتواتي أساين جرنو مدينة نيرو ساتخلو ذات تبهلتو زاناي أكابل لمعات انتباه الأهاد وأكابل لمعات ويكاني environmental and work program office تباه شيء نهاية أشياء تمسيتها بعد دكتور سفانكي الهايلة بروفيسور دكتور سفانكي الهايلة نفسه محرو نفسه زنورلو مسريتنا يو بمولة برخاتات نابتي أبناي حمبرتي زفسس تيناي
ማይ ነፍሕ ዝበሃል ዘሎ ዲጋ ትሕቲኡ ዘሎ ብሙሉ እንኸለምስ ፕሮግራማት ወሲድና ካብ ጨንፈር ሕርሻ ዞባ ማእከል ናይ ኪላታት ናይ ምግራብ ዝወፈሩ ካልኦት ካብ ሓምበል ማለት ዝመጹ ተመሪቆም ዝመጹ ናይ ሕርሻ ኪላታት ሞጎስ ዝበሃል ሕጂ ሓደ ሞጎስ ዝበሃል ኢንጂነር ነይሩ ሱሳና ኣብቲ ግዜቲ ሓደ ካብቶም ኪላታት ከመይ ጌርካ ትሰርሖ ቅና ፍርቂ ወርሒ ዝበሃል ማግሮቪዝም በዚ ክመጽእ ከሎ ማይ ፍርቂ ወርሒ ጌርካ ነቲ ማይ ጥሒሱ ከይከድ ኣብ ንሰከፋ ቦታታት እናገበርካ ከመይ ካነት ቦታታት ጥቅሙ ነቲ ኩሉ ስልጠናውን ተዋሂቡ ማለት ስለዚ አው ተተኽለ ኣብ ኢታሮ ተተኽለ ኣብ ዘንኩላ ኣብ ተምርት ተተኽለ ኣብ እምነት ካላት ተተኽለ ኣብ ዝበልናዮ ናይ ነፍሒ ከባቢ ዘሎ ብክረምታ ማውጣት ተተኽለ እዚ ኩሉ ደሚርካ እንት ካስ ልዕሊ 100,000 ኣግራብ ተተኺሉ እዩ ማለት እዩ ግን ኩሉ ሻዕቲ ቦታቲ ጥሪት ከም ዚኣትኦ ዝሞተ ጠፈ ፈልስኻ ዝገርብካ ንዑኻ ፈቲሽካ ብምትካል እዚ ናይቲ ኣብኡ ዘተግበረ ሰብ ሓላፍነት ጥራይ ኣይኮን ናይ ኩሉ ሓላፍነት ክኾን ኣሎ ብኸምኡ ዝተተግቢር እዩ እዚ ብህይወት ክህልኽእል ዝበዝሐ ዝጠፍአውን ብዙሕ ክህልኽእል እዩ ግን እዚ ኩሉ ኣግራብ ግን ብሓልዮት ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከልን ብሓልዮት ምምሕዳር ካብ ፀፅራትን ብናይ ኢንስቲትዩት ቴክኖሎጂ ኤርትራ ማይ ነፍሒ ዘሎ ሓለፍትን ወላ ኣብ ዓዲ ሃለወ ኣብ ዝነበርናሉን ኣብቲ ቤት ትምህርቲ ኣብቲ ናይ ማሞስ ጠቐራ ኣብኡ ኣብቲ ቤት ትምህርቲ እዩ እንደ ሽባኻታት ተኺልና ኣብቲ ቀፅሪ ቤት ፅሕፈት ናይ ናትና ኦፊስ ነበረ ናይ ኣዋሃዲ ቤት ፅሕፈት ኣዋሃዲ ምሕደራ ሙያዊ ፀጋ ሰብ ኣብኡ እውን ወላ ከድካ ትሪኦ ትኽእል ኢኻ ዮናስ እንኳ ብድሕሪኡ ኣይተመለስኩን እምበር ስየታት ብሙሉእ እቲ ማዕሪጉ እዩ ዘሎ ቦታ ነፍሲ ወከፍ ኩርናዕ ካብ ጫፍ ናይቲ ዲጋ ናይ ኣዳሃሎ ስጋብ ዓሻ ጎልጎል ዝበፅሑን ዝተፈላለዩ ሽባኻታት ብሙሉእ ብመስርዕ ተተኺሉ እዚ ኩሉ ስራሕ ክስራሕ ከሎሲ ብዋዛ ዝረአ ነገር ኣይኮነን እዚ ሓደ ውልቀ ሰብ ገይርዎ ኣይኮነን ግን ኩሉ ሻዕ ራእይ ሃልዩካ ክግበር ኣለዎ ትብል ተኾይንካ እሙንተ ኣሚንካ ኣሎ ክግበር ይኽእል እዩ ስለዚ እዚ ናይ ብዙሓት እኩብ ድምር ዳ እምበር ናተይ ኢልካ ትዛረበሉ ትኽእል ኢኻ ሰዓብቲ ተዘይህልውኻ ንዕኦም ዝከታተሉ ሓለፍቲ ተዘይህሉ ነይሮም ኣብቲ ቦታቲ ንጎሆ ተስዮም ንዕኦም ሒዞም ተዘይወፍሩ ነይሮም ኣነ ውልቀ እንታይ ክገብሮ ክእል ስራሕ ግን ኩሉ ሻዕ እቲ ሓሳብ ከተንቅሎ ከለኻ እሱ እቲ እምነ ኩርናዕ ናይ ዝኾነ ይኹን ኣሳር ነገር ማለት እዩ ስለዚ እዚ ተደሚሩ ከዓኒ ነቲ ዝበሃል ዘሎ 100,000 ኣግራብ ድዩ ዋላ ልዕሊኡ ተተኽለ ድዩ ክትግበር ክኢሉ ማለት እዩ ዋላ በቂሉ ዝጠፈ እንተሃልዩ ክትካ እዩ ዝግብኦ እምበር ኣበይ ኣሎ ተኽልካዮ ኣበይ ኣምፃዮ ኢሉ ዝከራኸር ሰብ ተሃልዩ እዚ ናይ ጥዑይ ኣእምሮ ዘረባ ኣይኮነን ንኤርትራ ግራትና ኤርትራ ንኤርትራ ዘልማዓያድ ኣይኮነን ተጠቕሲ ወይ ከዓ ትበሃል ዘላ መልእኽቲ ንኤርትራ ዘልማዓያ እምበር ንግራትካ ኣበይ ኣላ ድያ ሓሳብ ስለዚ ኣነ ግራት ይብለኝ ኤርትራ ግራተይ ኩላትና ብኸምኡ ተበጊስና ክንሰርሕ ምስ ንኽእል ከምኡ ዓይነት ፅቡቅ መንፈስ ራእይ ክህልወና ክኽእል ፅቡቅ ክዳን ጥራይ ኣይኮነን ፅቡቅ ጫማ ጌርካ ምኻድ ጥራይ ኣይኮነን ውሽጥኻ ክዕርኽ ክኽእል ርእስኻ እዚ ርእስና ክንዕርዮ ክንክእል ኣለና ናይ ካልኦት ርእሲ እናበላሽኻ ንስኻ ዝሓሽካ ሰብ ኮይንካ ኣብ ፅርግያ ኣብ ጥዑይ መኪና ኣብ ጥዑይ ገዛ ክሰፍር ምፍታን ጥራይ ዘይኮነ ንኹልኻ ናይ ኩልኻ ገዛ ከም ዝኾነ ዝሃገር ዝምሕሳብ ኣብዚ ናይ ኣስመራ ኣብዚ እንታይ ሽሙ ኣብ ምትካላ ዝነበርናሉ እንታይ ሓስብ ነይራንሲ ኣስመራሲ ቀላጥ ዚንጎኣን ቀላጥ መሬታን ዚንጎሮ ሻውንታን ብሰማይ ተዋዒዙ ዝኣትዋን ብኣጋር ብተሽከርካሪ ናዘረ ዝዕዘባን ቀላጥ ዚንጎኣን ቀላጥ መሬታን ዚንጎሮ ሻውንታን ክርኢ ዘይኮነሲ በግራብ ተሰለመት ኣስመራ ክንገብራ ክንክእል ኣለና ምክንያቱ ክትኣቱ ከለኻ ብኣየር ድዩ ብኣጋ ብእግሪ ድዩ ፅብቕቲ ዝኾነት እዚኣስ ሓደ ርእሰ ከተማ ናይ ሃገር ዝኾነት ኮሚላ ከምኡ ዝብርእቶ ኣቕሪበኝ ሓደ ግዜ ዝከረን ሕጂ ጓናኹ ወዲ ዓዲ ኣትዩስ ንስመራስ ብኸምኡ ክሪኣ ክኽእል ወላ a city with a lined tree ኣትበሃል ኣስመራ ሕጂ በቲ ሽባኻታት ሪኢኻ a city with a lined tree ኣትበሃል ብሽባኻታታ ብፅባቐ ኣስመራ ስፍልጥ እያ ሕጂ lined tree ፅብቕቲ ከተማ እያ ግን
كم زبل حسب يرأني يرأني زوج قاضي بالله يسوق خونه كله بجنزة والحد ثلاثة بيجن أتصبون أي حساب أمورنا جن كلاتنا تراجعنا تصبون أجر كمسي يخيلي الذي أول كأوت كلات بين أنا أول كأسرحنا نسر السبات ولا زم من محبر تاكسي تورا جيبهم أبز قرواج زي أماي دمنة بحالبوتها كنت زقراب تخيلنا ناتنا تبيل هانت أبدم صحافشكم سخطات ليس بتعم بقريمنا أتي أنا تماني قليل مسيرين إذا بقى سكوسي نبوز حسابات اللي حيموس محبر تاكسي زوا ما أكل شو عتني زخون سبات يوم سبات مثلني حجي قال ما تيجي سمع خوسي عزيز بك أو شيء كهذا تعرف فترة اللي هناك إذا سازياتهم راحت مغاينهم تاي اللون في الانستغرام قل كابت مكينة وريدهم سي هذا مغت كلاغراب مستافهم ما بحكي لك تتوقع اسكو قدس نخونت كو اي نبرن بار الامان يروي رايني يروي بار شتوس انا ولا انت زي ساعه انت كم تزقبا تزي قصلك ولا سي زقصلون وني حيزهم زغويم سبات الله با يميله سغام دنا بصيه حنت خاطئ سنيراتنا متكلاغراب كينو موطح كورشابش كتا كينو موطح كورشابش كتا ناكاينا تقداسنس نرت تقسنيرا حجي إذا بعلوجي بيدالي ترايسي كمزار زي كونه كبيدال كاب بشكتها وريتك أكابي حملة مغير نا أكابي مقداس كم زقبانو تحبر يعني تقصي تملختي السون بشكتها تأشمون حنت محبروك أي ما خمو يقبر خون هيك أسبري فدرشناتو كمو يقبر خون بصفة لقط أمثاتهم تقاتلنا يالله خمو نافاك سمعتات كيدهم زبوتحو أب هوسبيتالات أقرب تدخلوا زخسكسو تعزيرنا لنا سلازي بتعامل دسبريو أنا بزي حلفكو ناي صراحة الزمني كأني حقوسي نحضرت السبب بقلقالي حضرت السبب مخاني قل كم سب أنا خاف كم تعانت ويزقط كايناس كل وقت أخذ دالي أنا كم سب زبط حق بس أخذ دالي حضرت السبب بقلقالي يقرأني ما كاوي زلنا فقرا حضرت السبب زلنا خفرن تقدس النت نزول صار عادي من نمبر أنا جزاين ديدو وي كبابي تاشم بريسي كنا عاي جزاي بريسي كنا جزاين ديدو نكون جن أكابي بريسي لي أنا وفيره ها ناتي ولك أو قداي كون لازم كلها تناجن كم قدانا هنريهم قدانا لينا خاني حالات متى نكون قبعنا لا كن كابر قبعنا كأنت سب نزل كابر تراي سب كل خط زخل نمبر صبوا قويتهم زخبركم تقاتلتي إيمين نقويتهم هايله بردو سلترادة أنا هنا قويتهم هايله نقبل كوز خيد الله قدمنا سلترادة أنا ينبر ممر قويتهم هايله قبل يزقبا قنا قدمنا مرد أنا ودينا هنا قويتهم هايله قبل كم زلني علالنا ونتقالنا نقيدالنا قويتهم هايله خمسة تكاتلوا صنعهم العلمي تشح زخانو فلسات زتخلن مستفلا لي أكلات بمخان زت كلنيو أبزها جرزي نبخام لس قويتهم معن خندي قبل ما تترقبل بجكات تقصص عن حقالة تاو النجارات بأنصار خم معن خندي قبل ما تترقبل نزل كله غير كذا الخسرح نفسها رسيعها سامع خيط تصبغها نهاجر بكن ميت غير كذا كله سريع كذا الخمو معن خندي قبل ما تترقبلوا وأنا في قبل ما حضرت السب عين الله يريو ولا يزارب كاجن مودة غازي فرناي سماعتاتيو إرفاسي بزحف سماعتات زحلف وهاجريا لجين هنا حضر سماعتات كنت فتسم كنت تقولي قبعنا زي نفسه كيف صدرنا إذا مدرسي بزح واقع استخف لهاجري أنا زجيري أنا خمس زجيري أنا زيري زيتات زي كونسي كلاتنا بحلنا كن نبروي قبعنا يعني تي توم هيوتهم زبجو سبات كمان عبي زلوسي أنا من كوين انتاجر خبلا قبعني مسلمني ما زجيري زي أبها لنا إرترانسي بزح لمودا يكونن جن هجي سبجن كون أوي كونن زلوا أبع لاوي هيوتو أقول كأو هيوتو ينبر سزلوا تنبوت زي نبوز نبر هيوت جي أب نبوت ماشي سزلوا سخانة تنبور هيوت كا بس كاسر خلا خاجم نقل سبات يخبدومي وسجع ما أشيو كم ذا عينات سخاس هيوت كاقلب له خايم أفتقبر مال سجن كم زين يتقرب ممر سخاز قبر كاسي كل شيء عن سكرك ولا حاجة في فيلاج خبابي على سب عادي سب رغيبة أنا ذكر كون زيت في ذكر بسي سخاس ستيخا مندق أنت تخيل نيركاسي ها كم تتخون نيركاس أنت يم تسمع كاين قل إذا غير كذا أكابسي كل شيء أنا بس أبغى نقدر كذا ذكر الله خير بس
نعمتات كذكر أقرب تخل نوارح كذكر مبات تخل نزنت إلك كذكر حساب تخل أبهلا الله لذي أنا مرات حساب زريق خون خلي صبونا جر نقبر كم زلي صبونا جر سوف تفوي كلامي يرتوى بهالي فلك تزخخرو إذا لا كامبر يرتوى بهالي سخاخت مخروط نريد خلنا كتزخخرو خمس الله كيك تجبروا له زياد خون الله زياد خون الله لذي تقبر مرس زبالك نبي حكي سبات سوق ولا خالا خونو جن فلتو خيم تاي تجير كام سوم حبير كا أنت حسابه بجيس كا تحسب يا تطورنا هو أمبر لخاص شرح ولا لنزهاجر زغير ومسحات لك هاجر هنا لو جن تي نبتي عديم كان نزل لها قداي يسلا زخونا كم في الله specifically نزهار بسزلنا أنا سبوا قبل ما سي زرخبول أبزرخوكم زرخون هجي ولا أبزي كل جماعة في كله أنت أقويتهم بخير اللي خاطب تتخيلنا هايله بان هايله البحر له هجي أبالله ستاف أنت بخير اللي خاطي استخلنا قريبوا مو شاكة تغيرنا أنت أقويتهم تناعي ترى دري خير اللي خاطي حرق زي استخلكم مغرب شاكة كو تغيروا ري خير خير بار إيه هذا ما عندي بابا أو نحن تمدب سريحهم يرم سريحهم لين يرم مذكر ما ده 10 عامات بوتارينا نبشاكا تغيروا ማለት ወላውን አውት ነበር ተዘሎሪ ተዛሃቡሉን يرم እጂ እዚጅ አብዛሉ ግብረ መልሲ ማለት ሰባት ወጽቡት እንዳይቆም ዝሰብሲ ከምዛ አይነት ሰባት ኢሎም ነቲ ሐሳብ ታሽኹቦ ሆሎ ዝኸውን ከማኻ ሰዓብቲ ክህሉ ኻትደል ምክንያቱ ዓለም ዚያሲ ዛ ነብራ ዘለና ኢንቫይሮንመንት ናይ ኩላትና ድመር አበርኩቶ ናይ ኩላትና እንታይ ዝባሃል ኢንፑት እንታሽሙ ዝህሉ አጥሪያ ክጽበጥ ትخلምበር ሓደ ሰብ ወይ ሓንቲ ስለተጣቃት ዝቀረ ነገር የለም ስለዚህ ክትግብረ መልሲ በጣም ጽቡቅ ይዋላ ወጽ አዝነው ኤርትራውያን ከመጽ ኸሎ ወላ ዝሽጣ ሀገር ማህበረዳ ዝመጽ ካብ ደገ ሆርቤቶ ገለ ብኸሙታት ይኸልሉኻ ወላ ብደገ ሆይኖምን ስመጹ ይዝክሮነት ስኻ በሓበሳ ያኻ ስለዚህ ስኻ ናይ በሓቂ ከም ሰብ ኣብዛ ዓለም ዚያ ነበርቲ ኮናን ጽባሐለፍቲና ተካእትና ግዲፍና ንሓልፎ መሬት ግን ኩላትና كم تذكر نجار عقاب يذكر بزجبر كأي نجار سبات كم زخمها خلوها يبقى عادي زخمنا تأشمو حاجوس فلان فترة الكاي وشتها الذي زي استوعب نقدر كان بتعميز مسكن كم زي أبزع عادينكم زين شيء كم نجار جاي كله خيركم معي جزيرة معكم كا نخلوهم سألتكم من يونس إبراهيم جرالفا خلهم زي تلون كاميرامان ميكي كاميرامان نزيا جزء هبكم أبزي عديمكم سهم ذا جزء خالف سلا ذهبكم مخاني عزيزة مس زخلوا زوجت كاش اللي ما تكبر ما يتحزوها هاي حقي مسكلة يرخو كل عكيبة حنتي سانتا وخوفا بيلي له جي عايجن تسبوا نجار أبو عمره سبعة للسفرجن عام سكرايب لينني أنا سأبو عمره سبعة ترى هاللي خوينا ولا تقرأ بتفاسي تي بحالي نايم متكال نزت أفه متكال كم زد اللي خم بحال ترى عمره سبعة سفيرو بس يتمسكر وراتكم يسمعنا أي بحال هو بحال متكال عمره سبعة سفيرو بس يتمسكر ورات تورط قدر خلي تتغل كأجرام كتفصلي تي يا أبو أسفي كذا لها حساب جن أبو عمره سبعة تخيل ترى هاليو بق سيرتيفيكيت كاس أبو عمره سبعة هالو مالي أموت تأتمو قويتهم هايله بحد سيرن جلاتن سموق بزبالة جاب مدة تتم حلال في ملقتي ناب كل حزبي ناب كل تخاطاتلينا تعانت ملقتي بمحلافقة نزنايلهم على خزاز مالنا قويتهم هايله أنا جي الفاكت كنت أما جمعت هذا كوبر بريزن سياسي ناو فلتشنا عصر شوعات كي تخون تاتا شما بزقون بتعصر تحمش معالت مقرب ذكرلو زهاباري تونيرا نتكالا غرابسي مهزو زيد لي ونطفتي لو عيرو اجي ما زقال جاس نعيب بقدر سني اجي زخونه مهزو زيد لي يكون زاتي خا اماشن غيركا وي كال فطير كاليت قطرم تدخمولو سرها يكون تراي بقى متكالسي مهزو زيد ليو ግን ቀጻለ ናብየትን ክልክልን ዘድልዮ ስለዝኾነ ህይወታው ነገር ስለዝኾነ እዚ ልክ ከምዝ ውላድካ መዓልታዊ ኣብ ቤት ትምህርቲ መጽኡ ናብ ቤት ትምህርቲ ክኸይድ ኩሉ ትገብሮ ጻሪ ከምኡ ኣግራብካን ውላድ ማለት እዩ ስለዚህ ተኺልካዮ ትገርፎ ይኮናል ኩሉ ሻ ክስዕቦም ክትከታተሉን ይግባእ ካብላን ስለዚህ ኣነ ምናልባት
تقال تقام كله كاو زلز قالاتون كلخل يجن أنا قلت قالتها ناتي سجيكونتها ስለዚህ ምትካል አግራብሲ ምህዞ ዜል ሊንጥፈት መኻን ፈይቱ ህብረተሰብና ምትካል ጥራይ ከአዜ ኮነ ነትስ ተኸሎኻ ምክትታል ምክንኻን ስለዚህ ከባቢና ምናልባት እጅንሃ ኣብዚ ናይ ሶላር ሃይሊ ካለ ናይ ኤሌክትሪክ ሃይሊ ከምት ዝድለ ከህል ኸልዩ ባይታ የለን ኾን ኸል ግን የለን ናውና ንዝረኸብና ያግራባት ምቁራጽ ግን ወላ ቆሪጽና ወን 5 بتي حق بتنا مستحرشة ويكاب 10 غرام 3 غرام زبلة 5 غرام كنتكخا يقبانا حارز قولت حنت غرب قولت 5 غرام كتك الله ايز بلانا ስለዚህ ንቁረጽ ንግን ንትከልካ ቆሪጽና ኻ ንጠቀም ግንካ መተካቱ 5 ኻ ንትከል አተን 5 ሸምስ ዓብያ ኻኒ ሓንቲ ምስ ቆሪጽና 5 ኻ ንወስኸለ ሓንቲ ምስ ቆሪጽና 5 ንወስኸለ ስለዚህ ሓደ ዝረፈ 5 ናበልና ترى 5 قريتنا 25 هنتكل مالك بخمسنا قبرنا مر اغراف قرص يبلون كيكون نفزلنا مس قرصنا نتكا يوم هو خنو حسو يجي غير سوق ندحن سي غير ندحن زبال توصل له ስለዚህ سوق ندحن تقوينا غير ندحن كلنا غير مقراسي كم مقراص يحسب زبال باهلا ስለዚህ سب هنا بزي أقرب كا بزي بعنا هنا بزي أقرب بزي بعنا ترجم يقولون بقول لهم سنتين كونهم نحنا خا بزي أقرب أبينا هنبر خميلنا هنا خا هيوت كلنا بزناب كابي خمسة لازم النمور كوسو أبتم اتخلنا مقربن أبت بحري أقربن أبتم نحنا أدقلنا لنا فيسنا انتخلهم أقربن أو استزمور كوس حبرة السبنا نزخنا قحلو خخيل على كمتي قسنا بر نجازا خاز مصكا نعخا ግን ደይመስለካ ናባ خاز መጽካ ደይመስለካ hamtና እንቁራብ ታሪክ ዝብልና አይ ምልከተንኒ አይ ግድሰንኒ አይ እትወንኒ ዝባሃል ነገራት ካብዚ እዚኦም ነገራዚኦም ክነጥፎም እንከለልና ከበምሮና ታይቲና አነ ተኻራይ እንዴ አነ ኣብዚ ዓዲ ዲ አነ ኣብዚ ቦታ ዲ አነ ከምዚ ዲ ዝባሃል ነገር እዚ ነገር እዚ ክነወግድ ክንከላለና ዝብል እዚ ተወጊድና ኻኒ ሃገርና ኻኒ ኣብ ሓምላይ ከባቢና ኻ ጥዑይ ኣከባቢ ጥዑይ ኣየር ዝልዎ ክንነብር ስለዚህ ሕግዘና ሕብረተሰብና ነዚ ክስተውዕልን ነዚ ኻኒ ክርዳእ ኣሎ ዝብል ርእይቶልና እምባርከ ዝኸበርክንን ሰማዕትና ምስ ገራቢ ጎይቶም ሃይለ ክነካይድ ፀሕና ዓላል ኣብዚ ክንዛዝሚና ከም ዝተኸታተልኩሞ ጎይቶም ሃይለ ንልዕሊ 100,000 ዝኾኑ ፈልስታት ዝተኸለን ምስ ዝተፈላለዩ ኣካላትን ሓለፍትን ኣብ ዝተፈላለዩ ሚኒስትርታትን ብምዃን ዘትከለን እዩ በዚ ድማ ኣብቲ ሰፊሕ ናቱን ጥፈታታት ተኪርና ብቁንጫል ምስኦኸን ገብረፅና ሓንዓላል ንሕጂ በዚ ዛዚምና ኣለና ኣብ ካልእ እዋን ብካልእ ዘመዝገቦ ምዕባሌታት ክንራኸብ ድማ ተስፋ ንገብር በዚ ድማ ተኸታተልቲ ኤምኤን ስለምክታልኩምን ነመስገን ምሳኻትኩም ፀናሕኹ ኣዳላውን ኣቕራብን ዝመደብ ዮናስ ኣብርሃም ጉርኣልፈ مسألتي سلومون دبساي كم دما ميكيل هسكاسينا كساب زمصوان بخالق عشان نراقب أبزز لنا بروكنا تخطاتلتي AMN